أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: قال: ومن شرط البراءة من كل عيب فليس له الرد أصلا. بىز تاۋارنىڭكى ئەيىبلىك ھالىتىدە چىقىپ قالغان ئەھۋالدا قايتۇرۇش ئەھكاملىرىنى بايان قىلىپ كېلىۋاتقان. ھازىر مۇئەللىپنىڭ دېمەكچى بولغىنى، ساتقۇچى ئاشۇ تاۋارنى ساتقان چاغدا تاۋاردىن قانداق چاتاق چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس، ھازىر ئوبدان كۆرۈپ ئال، دەپ ئانداق شەرت قىلىپ قالسا، سېتىۋالغۇچى ئۇنى قايتۇرۇۋېتەلمەيدىكەن. ئەيىب چىقىپ قالسىمۇ، ئەيىبى باركەن دەپ قايتۇرۇۋېتەلمەيدۇ. لأنه إسقاط. چۈنكى سېتىۋالغۇچى ئۆزىنىڭ تاۋار ئەيىبلىك چىقىپ قالغان چاغدا ياندۇرۇش ھەققىنى تانازۇل قىلغان بولدى. ھەققىدىن تانازۇل قىلغان بولدى. والإسقاط لا يفضي إلى المنازعة. ئۆزىنىڭ ھەققىدىن تانازۇل قىلغان ئەھۋاللاردا تالاش-تارتىشقا ئېلىپ بارمايدۇ. مەيلى، مەن ھەققىمدىن ۋاز كەچتىم دېسە، تۇتۇشۇپ قالىدىغان ئەھۋال يوق. فيجوز مع الجهالة. ئۇنداقكەن، بۇ ئەيىبى بارمۇ يوقمۇ بىلمەي تۇرۇپ مۇشۇنداق ئېلىپ ھەم چاتاق چىقسىمۇ مەيلى دەپ مۇنداق تەۋەككۈلچىلىك قىلىپ قالسا، تالاش-تارتىشقا ئېلىپ بارمىغاندىكىن جائىز بولاۋېرىدۇ. ئەسلىدە جائىز بولمايدۇ دېسەك، لأنه بيع الغرر دەيتتۇق. بۇ نامەلۇملۇق بار. كېيىن بۇنىڭ چاتاق چىقىپ قېلىپلا ئاندىن ياندۇرۇۋېتىمەن دەپ، ئۇ ياندۇرمايسەن دەپ جېدەل چىقىشى مۇمكىن دەيتتۇق. لېكىن بۇ ئۆزىنىڭ ھەققىنى تانازۇل قىلغاندىكىن داۋايىم يوق. قانداق چىقسا ھېسابىڭ ئالدىم دەپ قالسا، ئۇ ئۆزىنىڭ ئىشى دېمەكچى. كۆرمەي قىلغان سودا بۇ بوشاپ قالمايدىغۇ. چۈنكى كۆرمەي قىلغان سودىدا كۆرۈشنى شەرىئەت بەلگىلەپ بەرگەن. شەرىئەت بەلگىلەتكەن. ئەمدى ماۋۇ ھازىر ئۆزى ئۆزئارا شەرتلەشتى. ھەم بۇنىڭدا ساتقۇچى شەرت قويىدۇ. ھەم شەرتۇل باراءە. باراءە دېگەن شۇ چاتىقى يوق، ساق دېگەن مەنىدىغۇ. شۇنى شەرت قىلىدۇ. شەرتۇل باراءەنىڭكى سۈرىتى قانداق دېسە، ساتقۇچى ئاشۇ تاۋارنى ساتقان چاغدا مۇشۇ تاۋاردا كۆرۈلۈپ قالىدىغان قانداق ئەيىب بولسا، مەن ئىگە ئەمەس دەپ شەرت قىلىپ ساتىدۇ. مەسىلەن، ساڭا مۇشۇ تېلېفوننى ساتتىم. قانداق چاتاق چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس. چاتاق چىقتى دەپ ياندۇرالمايمەن. پۇل تۇتۇپ قالالمايسەن دېگەندەك، مۇشۇنداق مەزمۇننى ئىپادىلەيدىغان قانداق ئىبارىنى ئىشلەتسە، ھېساب بولىدۇ. بۇنىڭدا مەقسەت نېمە؟ مۇشۇ سودىنى ياندۇرمايدىغانغا پۈتكۈزۈۋېتىش. كېيىنچە ياندۇرۇپ ئەكەپ قالمىسۇن دەپ. كۆپىنچە ئېھتىمالدا مۇشۇ تاۋاردا ئەيىب بار بولۇشى مۇمكىن. ئەيىب بار. لېكىن سېتىۋالغۇچى مۇنداق قاراپمۇ بىلەلمەسلىكى مۇمكىن. شۇڭا بۇ ئەيىبنى يوشۇرۇپ، كېيىن بۇنىڭ مەسئۇلىيىتىنى سېتىۋالغۇچىغا ئارتىپ قويۇپ قۇتۇلماقچى. بۇ بىر ئېھتىمال. ئىككىنچى ئېھتىمال، تېخى يېڭى سېتىۋالغان بىر مال بولۇپ قالسا، تېخى بۇنى ئېنىق ئىشلىتىپ كۆرۈپ باقمىغاندىكىن بۇ تېلېفوننى. بۇنىڭدىكى ئەيىبنى بىلمەسلىكى مۇمكىن. شۇڭا بۇ كېيىنچە ياندۇرۇپ بىر ئاۋارە قىلىدىغان بىر ئىش بولمىسۇن دەپ، باش ئاغرىقتىن قۇتۇلۇش ئۈچۈن بۇنداق شەرت قىلىشى مۇمكىن. كۆپىنچە بۇنداق ساتقان ئەھۋالدا سەل ئەرزانراق ساتىدۇ. چەت ئاقچىسى مەن ئىگە ئەمەس دەپ ساتقان چاغدا ئەرزانراق ساتىدۇ ئادەتتىكىدىن. يەنى مۇشۇ مەسىلە ئۆلىمانىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ بولغان مەسىلىلەرنىڭ بىرسى. مۇشۇنداق شەرت قويۇپ ساتسا جائىز بولامدۇ، بولمامدۇ؟ لېكىن بۇ يەردە ئىتتىپاق كەلگەن مەسىلىلەرمۇ بار، ئىختىلاپ بولغان ئورۇن بار. ئىتتىپاق كەلگەن ئورۇن دېسەك، تاۋار ساق ھازىر، ھە؟ تاۋار ساق. ساتقۇچىمۇ بۇنىڭدا ئەيىب بار دەپ ئۇنداق بىر بىلمەيدۇ، ئەمما ساق دەپ قارايدۇ. بۇنداق ئەھۋالدا سېتىۋالغان كىشى شۇ خىيارۇل ئەيب بىلەن خالىسا ياندۇرۇۋېتىدۇ، خالىسا ھېساب قىلىدۇ. بۇنىڭدا ئىتتىپاق. ئەمدى يەنە بىر ئىتتىپاقلاشقان ئورۇن بار، ئۇ بولسىمۇ مۇئەييەن بىر ئەيب. مەسىلەن، بۇ تېلېفوننىڭ كار تونۇماسلىق چاتىقى يوق. بۇ تېلېفوننىڭ توكى توختىمايدىغان چاتىقى يوق دېگەندەك ئېنىق بىر ئەيىبنى ئاتاپ، ئاشۇنداق چاتاق چىقىپ قالسا، ئاشۇنداق چاتىقىغا ئىگە ئەمەس، ئۇنداق چاتىقى يوق. ئۇنداق چاتاق چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس، ئۇدۇن كۆرۈپ ئال دېگەندەك بۇنداق بىر ئەيىبنى تىلغا ئەپ تۇرۇپ، مۇشۇ ئەيىبكە مەن ئىگە ئەمەس دېسە، بۇ ئىتتىپاق. سېتىۋالغۇچى ماقۇل دەپ رازى بولۇپ ئالسا، ئۇ ئۆزىنىڭ ھەققىدىن تانازۇل قىلغان بولدى. كېيىن ئاشۇ چاتاق چىقىپ قالسا، ئۇنى ئەيىب باركەن دەپ قايتۇرالمايدۇ. بۇنىڭدا ئۆلىمالار ئىتتىپاق. يەنى ئىختىلاپ بولغان ئورۇن، ئاشۇ ئەيىبنى تىلغا ئالماي، چاتاق چىقىپ قالسا، بىر ئەيىبنى تۇتۇپ تىلغا ئالماي، چاتىقى چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس دېسە. ھە، بۇ ئەھۋالدا ئاشۇ ساتقان كىشى ئەيىبى بار دەپ بىلسۇن، بىلمىسۇن. ئەلۋەتتە، ئەمدى ئەيىبى بار دەپ بىلىپ تۇرۇپ نېمە قىلسا، گۇناھكار بولسا، بۇ ئايرىم مەسىلە. لېكىن مۇشۇ سودا كۈچكە ئىگىمۇ ئەمەسمۇ دېگەن مەسىلىدە ئىختىلاپ بار. بىرىنچى قاراش، مۇشۇنداق شەرت قىلغان ئەھۋالدا ھېچقانداق ئەيىب بىلەن قايتۇرالمايدۇ. ئاشۇ شەرت ھېساب دېگەن قاراش. ھەنەپىي مەزھەپ ئوتتۇرىغا قويغان قاراش شۇ. بۇ ئەھۋالدا سودا كۈچكە ئىگە بولدى، شۇنداقمۇ؟ شەرتمۇ كۈچكە ئىگە بولدى. ئەيىب چىقىپ قالسا قايتۇرالمايدۇ، دېدۇق. بۇ ھەنەپىي مەزھەپنىڭكى قارىشى. ھەنەپىي مەزھەپ ئىماملىرى ئىتتىپاق بۇنىڭغا. شاپىئىي مەزھەپتىن بىر قاراش، ھەمبەلىي مەزھەپتىن بىر قاراش، ئىمام مالىكىي مەزھەپتىن بىر قاراش، ئەبۇ سەۋرنىڭ قارىشى. ئىككىنچى قاراش، بۇ قىلغان شەرت بىكار، كېيىن ئەيىب چىقىپ قالسا، شۇ ئادەتتە شەرت قىلمىغان سودىدەك ئەيىب بىلەن قايتۇرۇپ بېرىش ھەققى يەنىلا بار. يەنى شەرتى باتىل دېمەكچى. بۇ ھەمبەلىي مەزھەپنىڭكى مەزھەپ قارىشى، ئىمام مالىكتىن، ئىمام شاپىئىدىنمۇ كەلگەن قاراش، زاھىرىيلەر مۇشۇ قاراشنى تۇتقان. ئۈچىنچى قاراش، قۇلنىڭ ئەيىبى بولۇپ قالسا، شەرت قىلىپ قالسا، شۇنىڭدىن، ئاشۇنىڭغا ئىگە بولمايدۇ دېگەندەك قۇلغا خاس قارىتىپ قويغان قاراش مالىكىي مەزھەپنىڭ قارىشى. تۆتىنچىسى، چارۋا ماللاردا يوشۇرۇن بىر ئەيىب بولۇپ قالسا، بۇنىڭغا ئىگە بولمايدۇ. بىلمىگەن ئەھۋالدا دەيدۇ. بۇ شاپىئىي مەزھەپنىڭ مەشھۇر قارىشى. بەشىنچى قاراش، شۇنى ساتقان چاغدا ئاشۇ ساتقۇچى ئاشۇ ئەيىب بار دەپ بىلمەيدىغان بولسا، ئاشۇ شەرت كۈچكە ئىگە. بىلىپ تۇرۇپ ئاندىن قىلغان بولسا، يەنى قايتۇرۇش ھەققى بار دېمەكچى. بۇ مالىكىي مەزھەپنىڭ بىر قارىشى، شاپىئىي مەزھەپتىن بىر قاراش، ۋە ئىمام ئەھمەدتىن كەلگەن بىر قاراش، ئىمام ئىبن تەيمىيە ۋە شاگىرتى ئىمام ئىبنۇل قەييىم رەھمەتۇللاھى ئەلەيھىلەر مۇشۇ قاراشنى تاللىغان. ساتقۇچى ئەيىبنى بىلمەي قالسا دېمەكچى. يا، ئاشۇنى، مەسىلەن، چاتاق چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس دەپ شۇنداق ساتتىما؟ شۇ چاغدا ئاشۇ ساتقۇچى مۇشۇنى بىر چاتاق يوق دەپ قارىسا، ساق دەپ ئويلىغان بولسا، بۇ چاغدا ھېسابلاش شەرت. ئەگەر بۇنىڭ چاتىقى بار دەپ بىلىپ تۇرۇپ، چاتىقى يوق، ئەگەر چاتاق چىقسا، مەن ئىگە ئەمەس، ئوبدان قاراپ ئال دېگەن بولسا، ئۇ چاغدا ھېسابلىماس، يەنىلا ياندۇرۇش ھەققى بولىدۇ دېگەن. يەنى ساتقۇچىنىڭ ئاشۇ ئەيىب بار دەپ بىلىش بىلمەسلىكىنى ئايرىغان قاراش ماۋۇ. شۇ چاتاقنىڭ بۇرۇن بار ئىكەنلىكىنى ئاشۇ ساتقۇچى گۇۋاھلىق بىلەن ھېسابلىماسلىق. ياق، مەسىلەن، مۇشۇ تېلېفوندا، مەسىلەن، توك توختىمايدىغان ئەيىبى بولسا، مەن ساتقۇچى مۇشۇنى بىلىپ تۇرۇپ، قانداق چاتاق چىقسا مەن ئىگە ئەمەس دەپ مانداق شەرت قىلغان بولسام، ئا ئەيىبنى بىلگەندىكىن مەن شۇ ئەيىب چىقىپ قالسا، قايتۇرۇۋېتىش، يا خىيارىل ئەيب يەنىلا بار. شەرت قىلغان بولساق يەنە قايتۇرالايدۇ. ما شەرت باتىل دەيدۇ. ئەگەر ئۇنداق بىلمىگەن بولسام، ئۇ چاغدا شۇ چاتاق چىقىپ قالسا، شەرت بويىچە ياندۇرالمايدۇ دەيدۇ. ساتقۇچىنىڭ بىلگەن بىلمىگەن قانداق ئىسپاتلايمىز؟ ئۇنىڭغا، مەسىلەن، قەسەم قىلدۇرۇش ئارقىلىق بىلىشىمىز مۇمكىن. ياكى قارشى تەرەپ بەييىنە ئەكېلەلىشى مۇمكىن. بۇ سەن بىلىدىكەنسەنغۇ باشتا ماڭا ساتقان چاغدا، پالانى گۇۋاھچى ئىكەنغۇ دەپ. ئەمدى ھەنەپىي مەزھەپ مۇشۇ قارىشىغا المسلمون على شروطهم دېگەندەك ھەدىسلەرنى دەلىل قىلدى. ئاندىن ساھابە كىراملاردىن كەلگەن بەزى رىۋايەتلەر بار. مەسىلەن، ئىمام مالىك مۇۋەتتادا رىۋايەت قىلىشىچە، سەھىھ سەنەد بىلەن، عن ابن عمر رضي الله عنهما أنه باع غلاما له ب800 درهم وباعه بالبراءة. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇما ئاشۇ قۇلنى ساتقان چاغدا ھېچقانداق چاتىقى يوق دەپ شەرت قىلىپ سېتىپتىكەن. فقال الذي ابتاعه لعبد الله بن عمر بالغلام داء لم تسمه لي. بۇ سەندىن سېتىۋالغان قۇلدا ئەيىب باركەن، سەن ئۇنى دېمەپتىكەنسەن، دەپ تۇرۇۋالدى. فاختصم إلى عثمان بن عفان رضي الله عنه، فقال الرجل: باعني عبدا وبه داء لم يسمه. وقال عبد الله: بعته بالبراءة. مەن شەرت قىلىپ ساتقان، چاتىقى يوق، چاتاق چىقسا مەن ئىگە ئەمەس دەپ ساتقان، دەپ تۇرۇۋاپتۇ. فقضى عثمان رضي الله عنه على عبد الله بن عمر رضي الله عنهما أن يحلف له لقد باعه وما به داء يعلمه. ئۇنداق بولسا، بۇنىڭدا چاتاق بارلىقىنى بىلمەيتتىم دەپ قەسەم ئىچە دېسە، فأبى عبد الله، ئابدۇللا قەسەم ئىچكىلى ئۇنىماپتۇ. قەسەم ئىچىشكە ئۇنىمىغانلىقى، ئۇ چاغدا چاتىقى بار دەپ بىلەتتى دېگەنلىكىنى بىلدۈرمەيدۇ. مۇشۇ قەسەم ئىچىش، مۇنداق ئىشلارنى، سودىنى دەپ، پۇلنى دەپ مەن قەسەم ئىچىپ يۈرەرمەنمۇ دەپ، كراهية الحلف في البيع. بۇ تەرەپتىن قەسەم ئىچمىگەن بولۇشى مۇمكىن. فأبى عبد الله أن يحلف وارتجع العبد. شۇنىڭ بىلەن پۇلنى قۇلغا قايتۇرۇپ ئالدى، قەسەم ئىچكىلى ئۇنىماي. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا قارىساق، مۇشۇ ئۈچ ساھابە ھازىر. ئاشۇ سېتىۋالغان ساھابىلەر زەيد ئىبن سابىت دەپمۇ قارايدۇ. مۇشۇ ساھابىلەر ھازىر ئاشۇ شەرت، شەرتۇل بارائەنى كۈچكە ئىگە قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ قىلغان. گەرچە ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ بىلگەن، بىلمىگەنلىكىنى ئايرىغان بولسۇن، لېكىن ئاشۇ سودا ئەسلىدە كۈچكە ئىگە، شەرتمۇ كۈچكە ئىگە دېگەن بىر ئىتتىپاق بار بۇنىڭدا دەيدۇ. بۇنى ئىمام بەيھەقى رىۋايەت قىلغان، يەنە مۇسەننەف ئىبن ئەبى شەيبىدە ۋە ئىمام تاھاۋىنىڭ ئىختىلاپۇل ئۇلەما دېگەن كىتابىدا زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ ئەنھۇدىنمۇ مۇشۇنداق رىۋايەت كەلگەن. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە دەيمىز؟ بۇ شەرت سودىنى بىكار قىلىۋېتەلمەيدىغان شەرت. ئاشۇ ۋەقەلىكتە سودىنى بىكار قىلىۋەتتىما؟ بىكار قىلىۋېتەلمىدى. سودا سودا بولغان، شۇنداقمۇ؟ ئىككى تەرەپنىڭ بىرسى ئۈچۈن پايدىلىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئەمەل قىلىش لازىم. خۇددى مەسىلەن، پۇلنى نېسى بېرەي ياكى خىيار سالاسەتە ئەييام بولسۇن دەپ شەرت قىلسا ماقۇل دېگەنگە ئوخشاش بىر ئىش دەپ ھەنەپىي مەزھەپ مۇشۇنى ھېساب دېگەن. لېكىن كۈچلۈكراق، يەنى راجىھراق يا شۇ ئىمام ئىبن تەيمىيە، ئىبنۇل قەييىم رەھمەتۇللا ئەلەيھىلەر تەرجىھ قىلغان، بىلگەن بولسا مۇنداق، بىلمىگەن بولسا مۇنداق دېگەن قاراش. نېمە ئۈچۈن دېسە، ماۋۇ ۋەقەلىك قارىساق، ھەزرىتى ئوسمان ھازىر بىلگەن، بىلمىگەننى ئايرىپ ھۆكۈم قىلدى. وهو أحد الخلفاء دېگەنكەن، ئاشۇ قاراش كۈچلۈك. ھازىرقى زامانىمىزدا بىز، مەسىلەن، دۇكانغا ۋىۋىسكا ئېسىپ ياكى تالونغا يېزىپ قويىمىز، سېتىلغان مال قايتۇرۇلمايدۇ، ئالماشتۇرۇلمايدۇ دەپ، شۇنداقمۇ؟ مۇشۇمۇ شەرتۇل بارائە مىنەل ئۇيۇبنىڭكى بىر خىل مىسالى مۇشۇ. ھازىرقى زاماندىكى يېڭى بىر مىسال. ئۇنداق قارىساق، ھەممە باشقا مەزھەپنىڭ ھەممىسىدە ئۈچ خىل، تۆت خىل قاراش بولۇپ كەتتى مۇشۇ مەسىلىدە، شۇنداقمۇ؟ چۈنكى ھەنەپىي مەزھەپتە بىر خىللا مەزمۇت تۇردى. باشقىلار ھەممىسى نەچچە خىل قاراشقا بۆلۈنۈپ كەتتى. لېكىن راجىھراق بولغىنى ئاشۇ ئىمام ئىبن تەيمىيە تەرجىھ قىلغان قاراش. ھەزرىتى ئوسماننىڭ ھۆكمى. ولو حدث عيب بعد البيع قبل القبض. سودىنى قىلىپ بولدۇق، لەۋزىي قىلىپ بەي قىلدۇق. لېكىن تاۋارنى تېخى تاپشۇرۇپ ئالمىغان چاغدا بۇ تاۋار تېخى ساتقۇچىنىڭ قولىدا. شۇ چاغدا بىر ئەيىب پەيدا بولۇپ قالسا، ئەيىب كۆرۈلدى شۇ چاغ. ھە؟ يېڭىدىن بىر ئەيىب پەيدا بولدى. بۇ، ئاشۇ ئەيىب چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس دېگەنگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ ئەگەر كىرسە، مۇنداق ئەيىب باركەن دەپ، ئۇ سودىنى ياندۇرالمايدۇ. دخل في البراءة عند أبي يوسف رحمه الله. ئەبۇ يۈسۈف رەھمەتۇللا ئەلەيھ شۇ بارائەت شەرتىگە تەۋە بولۇپ كېتىدۇ، مۇشۇ ئەيىبمۇ. ئۇنداق ئىكەن، ساتقۇچى ئاشۇ ئەيىبتىنمۇ مەسئۇلىيەتسىز بولىدۇ. سېتىۋالغۇچى ئاشۇنداق ئەيىبى باركەن دەپ قايتۇرۇۋېتەلمەيدۇ. خلافا لمحمد وزفر رحمهم الله. ئىمام مۇھەممەد ۋە زۇفەر ۋە ئىمام مالىك ۋە شافىئىيلار بۇ شەرتكە تەۋە بولمايدۇ. بۇنىڭغا ئاساسەن ياندۇرۇۋېتەلەيدۇ ئاشۇ ئەيىب بىلەن دەيدۇ. مۇھەممەد زۇفەر رەھمەتۇللا ياندۇرۇۋېتەلەيدۇ ئاشۇ ئەيىب بىلەن دېسە، نېمە ئۈچۈن دېسە، لأنه لم يوجد وقت الإبراء. لأنه لم يوجد وقت الإبراء. تامام؟ وقت الإبراء ولا؟ لم يوجد. لا، لم يوجد العيب وقت الإبراء. قانداق بولار؟ لأن العيب لم يوجد، لم يحدث، لم يوجد وقت الإبراء. چۈنكى ئاش ئەيىب، ئاش شەرتنى قويغان چاغدا بارمىتى يوقمىتى؟ يوقتى. ئۇنداق بولغاندىكىن، فلا يتناوله، ئۇ شەرت بۇنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. ولأبي يوسف، ئەبۇ يۈسۈف رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ شەرتكە تەۋە بولىدۇ دېگەنتى. دەلىلى، أن المقصود سقوط حق الفسخ بالعيب. بۇ يەردە مەقسەت قىلىنغان نەرسە، يەنى مۇشۇ شەرتۇل باراءەدىن مەقسەت نېمە؟ ساتقۇچى نېمىنى مەقسەت قىلىپ شەرت قىلدى؟ ئەيىبى باركەن دەپ ياندۇرۇۋېتەلمىسۇن دەپ. وذلك بالبراءة عن الموجود والحادث. بۇ ياندۇرۇۋېتەلمىسۇن دېگەن مەقسەت شۇ گەپنى دېگەن چاغدا بار ئەيىبنىمۇ كۆزدە تۇتىدۇ. بۇندىكى ئەيىب بولاپ قالسىمۇ، ئەيىب بىلەن ياندۇرۇۋېتەلمىسۇن دېگەننى كۆزدە تۇتىدۇ. شۇنداق بولغاندىكىن، قولىغا تاپشۇرۇپ بېرىپ بولغۇچە ئارىلىقتىمۇ يېڭىدىن پەيدا بولۇپ قالغان ئەيىب بولۇپ قالسا، ئاشۇ ئەيىب بىلەنمۇ ياندۇرۇۋەتمىسۇن دېگەن مەقسەت بار بۇنىڭ دەيدۇ. دۆكتۇركەن، يۇقىرىقى، يەنى ۋاقتىنى ئوقۇشىمىز ئۈچۈن، ئەيىب شۇ ئادا بولۇشنىڭكى ياكى بولمىسا شۇ ئەيىبتىن خالاس بولۇشنىڭكى ۋاقتىنى تاپالماي دېگەن ۋاقىتتا، ۋاقتىدا لم يجد دېگەن بولاتتى. لم يجد دېمەكچى. ھە، لم يجد البيع وقت الإبرار دەيدۇ. لم، يا، لم يوجد العيب. ئاش ئەيىب ئاش چاغدا يوقتى دېدى. لم يوجد العيب. چۈنكى بۇ ئەيبۇل ھادىس. ئەيىب بولمىغاندىن كېيىن، يېڭى پەيدا بولغاندىن كېيىن، باراءەتتىن كېيىن پەيدا بولغان. باراءەتتىن كېيىن پەيدا بولغاندىن كېيىن. شۇ باراءەتتىن كېيىن بولغاندىن كېيىن لا يتناوله دەيدۇ. شۇ تەۋە بولمايدۇ. تەۋە بولمىغاندىن كېيىن. ماۋۇ ھازىر مۇھەممەد بىلەن زۇفەرنىڭ تەلىلى. ھە، مۇھەممەد بىلەن زۇفەرنىڭ دەلىلى ماۋۇ. يەنى شەرت قىلغان چاغدا ئاش ئەيىب بارمىتى يوقمىتى؟ يوقتى. ئۇنداقتىن كېيىن بۇ ئەيىب پەيدا بولۇشتىن بۇرۇنقى ئەيىبنى مەقسەت قىلىدۇ. كېيىن پەيدا بولغىنىنى مەقسەت قىلمايدۇ دەيدۇ. ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللا ئەلەيھ ئاي مەزمۇنىغا قارىدى. ئاش شەرتنىڭ مەزمۇنى نېمىدىن ئىبارەتتى؟ ئەيىب چىقىپ قالسا ياندۇرۇپ بەرمىسۇن ماڭا دېگەن. ئاشۇ توختامنى قىلىشقان چاغدا بار ئەيىب بولسۇن ياكى قولىغا تاپشۇرۇپ بېرىپ، ئۇ ئادەمنىڭ قولىغا ئۆتكەن چاغدا پەيدا بولغان ئەيىب بولسۇن، ماڭا ئەيىب بىلەن ياندۇرۇپ ئەكەلمىسۇن دېمەكچى ئىدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئارىلىقتا يۈز بەرگەن ئەيىب بىلەن قايتۇرۇۋېتىپ قالسا، ئا مەقسەت ۋۇجۇدقا چىقمايدۇ. ولو أبرأه من كل غائلة. ھەر قانداق يامانلىقى يوق، بۇزۇقلۇقى يوق دەپ ماندا شەرت قىلىپ قالسا، بىر قۇلنى ساتتىڭىز. بۇ غائلە دېگەن شۇ قۇل سودىسىدىكى گەپ. ئەبدە ئىبن خالىد رەزىياللاھۇ ئەنھۇغا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق قەيت قىلىپ بەردىغۇ. لا خبث ولا غائلة دەپ. مۇشۇ قۇلدا ھېچقانداق يامانلىق، بۇزۇقلۇق، جىنايەتچىلىك ئىشلىرى يوق دەپ ئانداق شەرت قىلىپ قالسا، ئانداق ئىشتىن بىز كۆرۈپ قالسا ياندۇرۇپ ئالمايمەن، ئىگە ئەمەس دېمەكچى. غائلەنى لۇغەتتە، مەسىلەن، ئەششەر ياكى ئىچكى ناچارلىق دېگەندەك ئىزاھلايدۇ. ئەسلى غول. غول دېگەن كۆزگە كۆرۈنمەيدىغان نېمىغۇ؟ ھە، ئاشۇنداق مەنىۋى بۇزۇقلۇقنى كۆرسىتىدۇ. قال أبو يوسف رحمة الله عليه، هي السرقة. ئەمدى غائلەنى ئەبۇ يۈسۈف رەھمەتۇللا ئەلەيھ مۇنداق ئىزاھلىغان. السرقة، ئوغرىلىق قىلىش، ئىباق، قاچقۇنلۇق، والفجور، زىنا پاھىشە، ئەخلاقسىزلىق، شۇلارنى كۆرسىتىدۇ. غائلە دېگەن شەرت. دون المرض، لېكىن كېسەلنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. كېسەل دېگەن ماددىي نەرسە. ماۋۇ مەنىۋى نەرسىنى دەيمىز، يەنى جىنايەت، ئەسكىلىك دېگەندەك. ئۇنداق ئىكەن، ئاشۇنداق شەرت قىلىپ قالسا، كېسەل چىقىپ قالسا قايتۇرالايدۇ. لېكىن ئوغرى چىقىپ قالسا قايتۇرالمايدۇ. لأن الغائلة تختص بالفعل. چۈنكى غائلە دېگەن ئاش ئىنساننىڭكى ئىش ھەرىكىتىگە چېتىشلىق بۇ. يەنى قىلىقىغا مۇناسىۋەتلىك. چاتاق ئىش قىلىدىغان، مۇنداق تەرىپىگە مۇناسىۋەتلىك. وإن أبرأه من كل داء. ئەگەر ھەر قانداق بىر ئىللەت، بىر خىل كېسەللىك بىر نەرسە يوق دەپ قالسا، ئىگە بولمايمەن، شۇنداق چاتاق چىقىپ قالسا دېسە، قال أبو حنيفة رحمه الله: الداء ما في الجوف من طحال أو كبد أو فساد حيض. ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھىدىن ئەل ھەسەن ئىبن زىياد قىلغان رىۋايەتتە، دە دېگەن سۆز بەدەننىڭ ئىچىدىكى كېسەللىكنى كۆرسىتىدۇ. مەسىلەن، تالدا كېسەللىك باركەن، ياكى جىگەردە، ياكى بۆرەكتە، ياكى ھەيزنىڭ بۇزۇقلۇقى، مەسىلەن. ئاشۇنداق ئىللەتلەرنى دە دەيمىز. لېكىن تاشقى كۆرۈنۈشتە، بەدەننىڭ سىرتىدا بىر كېسەللىك بولسا، مەرەز دەيمىز دېمەكچى. مانا، وما سوى ذلك يسمى مرضا. شۇ چاغدا ئاشۇنداق ئايرىيدىغان ئەھۋاللار بار ئوخشايدىكەن. وقال أبو يوسف رحمه الله هو المرض. ئەبۇ يۈسۈف رەھمەتۇللاھى ئەلەيھ شۇ دە دېگەن ئاشۇ مەرەز شۇ. ئۇنداق ئىچكى كېسەل بولسۇن، تاشقى كېسەل بولسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىپ كېتىدۇ. ئىچكى يا تاشقى كېسەلدىن قانداق بىرى چىقىپ قالسا، ئىگە بولمايدۇ دەپتۇ. ئەگەر ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھنىڭ دېگىنى بويىچە بولسا، بريء من كل داء دېسە، ئىچكى كېسەل چىقىپ قالسا ئىگە بولمايدۇ، تاشقى كېسەلدىن مۇستەسنا بولۇپ قالسا ئىگە بولىدۇ دېمەكچى. ولو قال. برئت إليك من كل عيب بعينه. ئۇنىڭ كۆزىدە چاتاق يوق. ئەگەر كۆزىدە چاتاق چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس، ئوبدان كۆرۈپ ئال، دەپ قالسا، فإذا هو أعور. كېيىن تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن قارىسا، بۇنىڭ بىر كۆزى كۆرمەيدىغان. بىر كۆزى كۆرمەيدىغان چىقىپ قالدى. أو من كل عيب بيده. ياكى قولىدا چاتاق يوق، قولىدا چاتاق چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس، دەپ شەرت قىپتۇ. كېيىن قارىسا، فإذا هو أقطع. قولى چولاقكەن. بىر قولى چولاق. لا يبرأ. بۇ چاغدا مۇشۇ ئەيىبنىڭ مەسئۇلىيىتىدىن قۇتۇلالمايدۇ. يەنى شەرت بىكار دېمەكچى. لأنه، چۈنكى، ليس بعيب بالمحل. چۈنكى ئاشۇ بىر كۆزنىڭ كۆرمەسلىكى ۋە بىر قولنىڭ چولاقلىقى بۇ شۇ ئورۇندىكى بىر ئەيىب ئەمەس، بەلكى شۇ ئورۇننىڭ تېگىدىن يوقلۇقىنى كۆرسىتىدۇ دەيدۇ. بۇ ئىككىنچى مىسالغا بەكرەك چۈشەندىمۇ قانداق؟ ئەۋەر دېسەك، بۇ پەقەت كۆزنىڭ يوقلۇقىنى كۆرسىتىدۇ. يەكچەشمە. يەكچەشمە لېكىن بۇ بىر كۆزىنىڭ نۇرى يوق، كۆزى كۆرمەيدۇ دېگەن گەپ. ئەگەر تېگىدىن كۆزى مۇنداق ئويۇپ ئېلىۋېتىلگەن بولسا، مانا مىسال چۈشىدۇ. نېمە؟ مەھەل دېگەن شۇ كۆزنىڭ شۇ ئۆزى شۇ. ئەگەر نۇر يوق بولسا، بۇ بۇ چاغدا ئەيب بىلمەھەل بولۇپتۇ، المحل قائم. بۇ كۆزى پەقەت يوقلۇقنى كۆرسىتىدىغان ئوخشايدۇ. بەيدا ۋە ئەۋەر، يەك چەشمە دېسەك، بىر كۆزى پۈتۈن يوق. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ھازىر شۇ ئورۇن باغلاپ، ئاندىن ئۇنىڭدا بىر ئەيب بار دېگەن گەپ ئەمەس. شۇ ئورۇن تېگىدىن يوق دېگەن گەپ. ئىككىنچى مىسال چۈشىدۇ. ئىككىنچى مىسالغا ئېنىقراق چۈشىدىكەن. ۋە يۇقىرىدىكى ولو أبراه في الغاية دېگەننىڭ ھەممىسى ئاشۇ فليس دەپ بولۇپتۇ، ئەسلەن دېگەن مەنە. ياق. غائلەتىن دېسە، مۇشۇ غائلەدىن مەقسەت قىلىنغان نەرسىنى بېكىتسەكلا، ئۇنىڭ جاۋابى چىقىدۇ. غائلەدىن مەقسەتنى ئۇقتۇقما؟ مەسىلەن، ئوغۇللۇق ئوچۇقچە مەنىۋى، ئەخلاقىي چاتاق دېسە، جىسمانىي چاتاق بولۇپ قالسا، ئۇنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. قال: وإذا باعه المشتري ثم رد عليه بعيب. ئاشۇنداق وإذا باعه المشتري. بىر تاۋارنى سېتىۋالغان كىشى باشقا بىر ئادەمگە سېتىۋەتتى. شۇنداقمۇ؟ ھازىر بۇ شەرتۇل بارائە گېپى تۈگىدىغۇ ھازىر. ھازىر نورمال بىر تاۋارنى بىرسى سېتىۋېلىپ. دۆتۈركە يۇقىرىقى ئىللەت ساز كەمراق قالدىمۇ؟ چۈنكى بولغان بولسا مەھەلدىكى ئەيىب ئەمەس، بەلكى مەھەلنىڭ يوق بولغانلىقى، يەنى مەھەلنىڭ ئۆزىنىڭ يوق بولغانلىقىنى دېرەك بېرىدۇ دېدى. مەسىلەن، بىر ئادەمنىڭ قولىنى مۇشۇ بېغىشىنى تارتىپ، ما يەرگە سەن قول دەيمىز. بېغىش بولمىسىمۇ چولاق دەيمىز. بېغىشنىڭ ئۆزىلا، مەسىلەن، بۇ مەھەل، بېغىشنىڭ ئۆزى بولمىسا مەھەلدە بىر ئەيىب ئەمدى. بېغىشنىڭ يوق بولغانلىقى. چۈنكى قول دېگەن ھەممە نەرسە ئۆز ئىچىگە ئالغاندىكىن. مەسىلەن، كۆزنىڭ ئەۋەر دېسەكمۇ، مەسىلەن، كۆز بولغان بولسا، كۆز بۇ سەنسى مەھەل دېسەك، شۇ مەھەلنىڭ ئۆزىدە بىر ئەۋەر دەپ بىر يەك چەشمىلىك دېگەن ياكى بولمىسا ئالغايلىق دېگەن ئەيىب تېپىلىپ قالدى. ما شەرت، ما باينىڭ دېگىنى بولسا، كۆزدىكى قانداق ئەيىب دېدى، يەنى مەھەلدىكى دېدى. شۇنداق بولغاندىكىن مەن كەلتۈرگەن ئىللەت تازا ماسلاشماي قالدىمۇ؟ ئانىڭ مەزھەپ بۇنداق تەرىز قىپتۇ. مەھەلدە بولغاندىن كېيىن قايتمايدۇ دېمەكچى. ئادەم مەھەلدىن كېيىن يوق دېگەن گەپ بار. سەن بىز يوق بولمىسا خاتا دەيمىز. ئەمەلىيەتتە بىزنىڭ بېغىش يوق بولمىسا خاتا دەيمىز ئەمدى. ياق، ما گەپتىن جىنسكە تەھلىل قىلغاندەك قىپتۇ ئەنە. من كل عيب بعينه دېسە، كۆزىدىكى دېگەن كۆزى بار. كۆزىدە مۇنداق بىر چاتاق بولۇپ قالسا، بۇنىڭ ئىگە ئەمەس دېگەن بولىدۇ. ئەگەر كۆزى تېگىدە يوق بولسا، مانىغا چۈشمەيدۇ دېمەكچى. من كل عيب بيده دېسە، قولىدىكى چاتاقنى دېسە، قولى بار. ھە؟ قولى بار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن چاتاق چىقىپ قالسا، بار قولدا، مەسىلەن، تۇتماستەك بىر چاتاق بولۇپ قالسا دېمەكچى. ئەمما پۈتۈن يوقاپ قالسا، بۇنى ئۆزى قايتۇرۇپ بېرىش ھەققى بار دېمەكچى. شۇ كۆزدىكى ھەرقانداق ئەيىب بولسا، مەھەل بولغان نەرسە كۆز بولىدۇ. ياق. ھازىر كۆزنىڭ ۋە قولنىڭ ئۆزى باغلاپ، ئاندىن ئىشلىمەيدىغان بولۇپ قالسا، شۇنى دېمەكچى ئىكەن. ئەگەر ئۇ تېگىدىن يوق بولسا، ماۋۇ ئۇنىڭ مانىغا تەۋە بولمايدۇ دېمەكچى ئىكەن. ئەيىبكە تەۋە ئەمەس. ھازىر شەرتكە تەۋە ئەمەس ئىكەن. ئۇنداق بولغانىكەن، لا يبرأ دېگىنى شۇ، ياندۇرۇۋېتەلەيدۇ دېمەكچى. ئەيىب بولۇپ قالسا، ياندۇرۇۋېتەلمەيدۇ دېگەن بولىدۇ. كۆزى بار دېگەن ئەيىب بولۇپ قالسا، ھە، مەسىلەن، ئاجىز كۆرىدىغان بولسا، يا قولىنى سەل ئوبدان تۇتمايدىغان بولسا، بۇ چاغدا ياندۇرالمايدۇ. ئەگەر تېگىدىن يوقاپ قالسا، ياندۇرالايدۇ. يەنى خىيارۇل شەرتۇل بارائە تۈگىدى. يەنى تاۋارنىڭ ئەيىبىگە مۇناسىۋەتلىك ئەيىب بىلەن ياندۇرۇش مەسىلىلىرىدىن بىرسى، إذا باعه وإذا باعه المشتري ثم رد عليه بعيب. بىر نەرسىنى سېتىۋالدى. سېتىۋالغاندىن كېيىن ئىككىنچى سېتىۋالغۇچى بىرىنچى سېتىۋالغۇچىغا بۇ تاۋارنى ئەيىبى باركەن دەپ قايتۇرۇپ بەردى. إن قبله بقضاء، ئەگەر مۇشۇنى قايتۇرۇپ بېرىشى، داۋالىشىپ، قازى ئاخۇنۇم ھۆكۈم قىلىپ قويۇپ، ئاندىن ياندۇرۇۋەتكەن بولسا، ھۆكۈم باشقىچە بولىدۇ. ئىككىيلەن ئۆزئارا دېيىشىپلا، چاتىقى باركەن، ماقۇل دەپلا قولغا ئېلىپ مۇنداق قىلغان بولسا، ھۆكۈم باشقىچە بولىدۇ. ئەگەر سوت بىلەن قايتۇرۇپ ئالغان بولسا، رده على بائعه الأول دېمەكچى. بىرىنچى قېتىم ساتقان ئادەمگە بۇ قايتۇرۇۋېتىدۇ، يەنى قول قولنى تونۇيدۇ. مەن ئۇنىڭدا ئېلىپ، ما كىشىگە بېرىپتىم، ئۇ كىشى ماڭا قايتۇردى، ماڭا قايتۇردى، ئايان قايتۇرۇۋېتىدۇ. لأنه فسخ من الأصل. لأنه، يەنى الرد بالقضاء، سوت مەھكىمىسى قايتۇرۇۋەتتىغۇ. سوت مەھكىمىسىنىڭ قايتۇرۇۋېتىشى ئىككىنچى سودىنى تېگىدىن بىكار قىلىۋېتىشتىن ئىبارەت. ئىككىنچى سودا يوق دېگەن گەپ. خۇددى ئىككىنچى كىشىگە ئىككىنچى قېتىم ساتمىغاندەك بولىدۇ. فجعل فجعل دەيدۇ. فجعل ياكى جعل الرد بالقضاء، جعل الرد بالقضاء البيع كأن لم يكن. داغىكى بۇ سودىنى يوققا چىقىرىۋەتكەن بولىدۇ. ئەيىبنىڭكى شۇ پەيدا بولۇشى، ئاشۇ مۇشتەرىنىڭ قولىدا پەيدا بولدى، يا باشتىن كېيىن ئاشۇ ئەيىب بارتى. شۇ باشتىن بارتى دەپ ياندۇرۇۋېتىدۇ ھازىر. ھا، يېڭى خېرىدار، يېڭى سېتىۋالغان كىشى باشتىن بارتى دەپ قايتۇرۇۋەتتى. ئەمدى قايتۇرۇۋەتكەندىن كېيىن مېنىڭ قولۇم قايتۇرۇپ بەرسە، مەنمۇ، ھە، باشتىن باركەن دەپ ئۇنىڭ قايتۇرۇپ بەرمەكچى. شەرتلەشكەندىن كېيىن كېلىپ بۇ قايتۇرۇپ بەرمەكچى. ھازىر مانا شەرتنىڭ ئۈستىگە بولدى. ھازىر شۇ نورمال خىيارىل ئەيىبكە قايتتۇق ھازىر. شەرتى بارا قىلمىغان دېگەن نورمالدا بىرسى ماڭا بىر نەرسىنى ساتتى. مەن ئالدىمما؟ ئەپۇللا بۇغاچچىدا بىرسىگە ساتتىم. ئەمما مەن ساتقان ئادەم بۇنى چاتىقى باركەن دەپتۇ، مەن ئۇنىمىدىم. ئۇنىۋالسام تۇتۇشتۇق. شۇنىڭ بىلەن ئەخىرى سوت مەھكىمىسىگە ئەرز قىپتۇ. ئۇ سوت مەھكىمىسى ماڭا قايتۇرۇپ ئالىسەن دەپ ھۆكۈم قىلىپ قويدىما. سوت مەھكىمىسىنىڭ ھۆكمى بىلەن قايتۇرۇپ ئالغاندىن كېيىن، مەن بۇنى بىرىنچى قېتىم كىمدە ئالغان بولسام، شۇنى قايتۇرۇۋېتىمەن دەيدۇ. يەنى سوت مەھكىمىسىنىڭ قايتۇرۇۋېتىشى ئىككىنچى سودىنى تېگىدىن بىكار قىلىپ، يوققا چىقىرىۋەتتى. وهو وإن أنكر فقد صار مكذبا شرعا. دەۋاتىدۇكى، مۇشۇ يەردە سودا يوقتەكلام بولدى، شۇنىڭ ئىككىنچى سودا يوقتەكلام بولدى. لېكىن بۇ يەردە ئەمدى چوڭ بىر نەتىجە چىقىپ قالسا، نېمە چاتاق چىقىدۇ؟ يەنى سودا بولمىغان بولدى. پەقەتلا بولغىنى نېمە مۇشۇ يەردە؟ بۇ مۇشتەرى ئەيىب يوقتى بۇنىڭدا دەپ تۇرۇۋالغان. شۇڭا داۋالىشىپ سوت مەھكىمىسى ئەيىبى باركەن بۇنىڭ، ئالا قولۇڭغا دەپ قايتۇردىما؟ ئەنە بۇ يەردە بولغان ئىش سودا بولمىدى، پەقەتلا ما بىر يالغانچى بولۇپ قالغاندەك بىر ئەھۋال بولدى. چۈنكى ياق، چاتاق ئەمەستى دەپ چىڭ تۇرۇۋاپتۇ. ئادەم ئەرز قىلىپ، سوت مەھكىمىسىدىن مەجبۇرىي قايتۇرۇپ بەردى. قايتۇرۇپ بەردى، سوت مەھكىمىسىنىڭ ھۆكمى چاتىقى بار دېگەن گەپ. بۇ چاتىقى يوق دەپ تۇرۇۋالغان. ئۇنداقتىن كېيىن كەززاپ بولغاندەك بولدى. شۇ بولغان نەتىجىمۇ شۇ. لېكىن سودا دېگەن گەپ يوق. شەرئەن، يەنى شەرئىي مەھكىمە بۇنى يالغانچى چىقارغاندەك بىر ئەھۋال بولدى دېمەكچى. وإن أنكر البائع فقد صار مكذبا شرعا دېسەكچۇ. فإن أنكر البائع. بائع مۇشۇ يەردە مۇشۇ مۇشتەرى. يەنى ئىككىنچى قېتىم ساتقان كىشى، البائع الثاني، المشتري الأول. فقد صار مكذبا شرعا. رده على البائع بولمىسا بائع ئەۋۋەلنىكى. يا، يا. بائع ئەۋۋەل ئەمەسمۇ؟ يا. بايام بائع ئەۋۋەل دەپ. بائع ئەۋۋەل چىقسا توغرا كەلتۈرگەن. يا، يا. بۇ داۋالىشىش ھازىر كىم بىلەن كىمنىڭ ئوتتۇرىدا بولدى؟ بائع سانى بىلەن ئەل مۇشتەرى سانىنىڭ ئوتتۇرىدا بولدى. مۇشتەرى سانىنىڭ ئوتتۇرىدا بولدى. ئاندىن كېيىن ئۆتۈركەن. مۇشتەرى بىر ئادەم مۇشتەرىگە بىر نەرسە ساتسا، يا بىر نەرسە سېتىۋالغان بولسا، ئاندىن كېيىن ئۇنىڭغا شۇ بىر نەرسە ساتقان بولسا، ئۇنىڭ ئەيىبىنى قايتۇرۇۋەتكەن بولسا، بۇ ئادەم شۇ ئاۋۋالقى سېتىۋالغۇچى، كېيىنكى ساتقۇچى ئۇنى سوتنىڭ ھۆكمىدە قوبۇل قىلغان بولسا، ئۇ مالنى دەسلەپكى بايىغا قايتۇرۇپ بېرىدۇ. تامام، دەسلەپكى بايىغا قايتۇرۇپ بەردى. خوش. بۇ دەسلەپكى بايا بىلەن داۋالاشقان بىر ئەھۋال بولمىدى. خوش. لېكىن ئىككىنچى بايا بىلەن ئىككىنچى مۇشتەرىنىڭ ئوتتۇرىدا داۋالاشقان ئىش بولغانىكەن، ئاي، كىم يالغانچى كۆرۈندى بۇ يەردە؟ ئاي، ياق، بۇنىڭ چاتىقى يوق دەپ چىڭ تۇرغاندىن كېيىن، شەرئىي مەھكىمە چاتىقى بار دەپ چاتاقنى ئىسپاتلىغاندىن كېيىن، ماۋۇ يالغان چىققاندەك ئەھۋال بولدى. المشتري الأول ياكى بائع سانى شۇ يالغانچى كۆرۈنۈپ قالغاندەك بولدى. چۈنكى شەرئىي مەھكىمىنىڭ ھۆكمى نېمىدى؟ ئەيىب بار دەپ ئىسپاتلىدى. ماۋۇ ئەيىب يوق دەپ ئىنكار قىپتۇ. وإن أنكر. ھە؟ مانا. بۇ ئىنكار قىلىپ تۇرۇۋالغان بولسىمۇ، ھە، بۇ يەردە چوڭ چاتاق چىقسا، شۇ يالغان گەپ قىلغاندەك بىر ئەھۋال چىقىدۇ دەيدۇ. لېكىن سودا تېگىدىن يوق ھېسابتا. ئەۋۋەلكىسى قايتۇرۇلغان، ئىنكار قىلسا بۇمۇ يالغانچى بولىدۇ. يا، ئىلگىرىكىسى بۇ ئىنكار قىلغان يا نېمە بىر نەرسە يوق ھازىر. بۇ قايتۇرۇپ ئېلىۋېرىدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن قايتۇرۇپ ئېلىۋېرىدۇ؟ شەرىئەتنىڭ ھۆكمى بار ئەدە. سوتنىڭ ھۆكمى بار. سوت ھەممە شۇ جەمئىيەتتىكى مۇسۇلمانلارغا ھۆكۈمران قىلىدىغان ئورۇن. ولايته عامة دەيمىز. ئەگەر بۇ ئىككىيلەن رازىلىق بىلەنلا قولغا ئالغان بولسىچۇ، بۇ ئىككىيلەن ھەممە، بىرىنچى بارغۇ ۋەلى ئەمەس. بۇ ئىككىيلەننىڭ رازىلىق ئالغىنىغا ھېساب بولمايدۇ. كۈچكە ئىگە ئەمەس ئۇ. ئەگەر ئاۋۋالقى بايى قىلغان بولساقمۇ، مەنە جەھەتتىن توغرا بولۇشى مۇمكىن. ئەش بايى ئىنكار قىلغان بولسا، بۇ ئۇنداق ئىنكار قىلغانلىقى بىلەن صار مكذبا شرعا. شەرئىي جەھەتتىن قوشۇمچە دېسەك، ئۇمۇ لا مانىئە. ئۇ مەزمۇنمۇ، ئۇمۇ شۇنداق بولدى دېسەك بولىدۇ. لېكىن بۇ يەردە مەقسەت قىلىنغان ئىككىنچىسى. ئىككىنچىسى قايتىدۇ. وهو المشتري الأول والبائع الثاني وإن أنكرا فقد صار مكذبا شرعا. يەنى ئۇ ئىنكار قىلغانلىقى بىلەن يالغانچى چىقىپ قالدى. نەتىجە شۇ بولدى. لېكىن بۇ يەردە سودا، ئۇ بۇ دېگەن نەرسە بولمىدى. ئەمدى بتراض دېدى، شۇنداقمۇ؟ بقضاء دېدى. ئەگەر سوت مەھكىمىسىنىڭ ھۆكمى بىلەن ئەمەس، ئۆزئارا ئامان چاتىقى باركەن ماللىرىنىڭ دېسە، ئەگەر سىلەر مۇنداق رازى قايتۇرۇپ ئالغان بولسىچۇ، بۇ چاغدا بىرىنچى ساتقۇچىغا قايتۇرۇۋېتەلمەيدۇ. قايتۇرۇۋېتەلمەيدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن قايتۇرۇۋېتەلمەيدۇ دېدۇق؟ چۈنكى ماۋۇ سېتىش ئارقىلىق بۇنى قولدىن چىقىرىۋەتكەن. ئاشۇ ئەيىبكە رازى بولغاندەك ئەھۋال بارتى. ئەمدى بۇ يەردە رازى بولۇپ قولىغا ئالسا، بۇ ئىككىنچى ساتقان ئادەم قولىغا ئالسا، مۇشۇ نېمىنى كۆرسىتىدۇ؟ خۇددى بۇ ئىككىيلەنگە نىسبەتەن قايتۇرۇپ ئېلىش ئىقالىدەك بىر نەرسە بولىدىغۇ. يەنە بىر پايدىلىق بولدى. لېكىن بالنسبة للبائع الأول في حقه بيع جديد. ئۈچىنچى شەخسكە نىسبەتەن بەيئ جەدىد بولىدۇ. ھە، شۇفئە مەسىلىسىگە ئوخشاش. وإن قبله بغير قضاء لم يرده. مانا. ئۆزئارا رازى بولۇپلا قولىغا ئالغان بولسا، بىرىنچى ساتقۇچىغا قايتۇرۇۋېتەلمەيدۇ. لأنه لأن الفسخ دەيدۇ مۇشۇ يەردە. لأن الفسخ ياكى الإقالة دېسەك بولىدۇ. بيع جديد في حق ثالث. مانا ئۈچىنچى شەخسكە نىسبەتەن بۇ يېڭى بىر سودا ھېسابىدا. لوجود حده وهو التمليك والتملك. چۈنكى بۇ ئاشۇ بەيئنىڭ تەرىفىگە دەل چۈشىدۇ. ئاشۇ بەيئنىڭ تەرىفىگە داخىل مۇشۇ. بەيئنىڭ تەرىفى نېمە؟ مبادلة مال متقاوم بمال متقاوم تمليكا وتملكا دېگەن. تەملىك ۋە تەمەللۇك بارمۇ يوقمۇ؟ بار. ئۇنداقتىن كېيىن بۇ بەيئ جەدىد دەيمىز. في حق البائع الأول وفسخ في حق المتعاقدين. وإن رد عليه بعيب. وإن رد عليه دېسەك بولىدىغۇ. وإن رد عليه بعيب لا يحدث مثله رده عليه أيضا. لا يحدث مثله، يەنى بۇ ئارىلىق تېخى ئۇزۇن ئۆتمەپتۇ. ئاش ئەيىبكە قارىساق، بۇ نەچچە يىل بولغان ئەيىبكەن بۇ. مەسىلەن، بىر بەدىنىدىكى بىر تارتۇق بولدى، مەسىلەن. يا شۇنداق بىر نېمە بولسا، ياكى بەزى نەرسىلەردە بىز بەزى تاۋارلاردا مۇنداق قاراپ، بۇرۇن بولغان بىر چاتاقكەن دەپ ئۇنى يېڭىدىن بولماپتىكەن دەپ ئايرىيالايدىغان بىر چاتاقلا بولىدۇ. يېڭىدىن بۇ بولمىغان ئاشۇنداق بىر چاتاق بولۇپ قالسا، مۇنداق قارىساق، بۇ 5 يىل بۇرۇنقى بولغان ئىشكەن بۇ دەيدىغان بولۇپ قالساق، رده عليه أيضا. ئىككىنچى سېتىۋالغۇچى، بىرىنچى سېتىۋالغۇچى قايتۇرۇپ بېرىپتى. ئاندىن بىرىنچى سېتىۋالغۇچىمۇ بۇ، ئاي، بۇرۇن بولغان چاتاقكەن دەپ بىرىنچى ساتقۇچىغا قايتۇرۇپ بېرىدۇ. نېمە ئۈچۈن؟ لأن الرد متعين فيه. چۈنكى مۇشۇ قايتۇرۇپ بەرمەي چارە يوق. چۈنكى ما ئەيىب ھازىر كونا ئىكەن. فيستوي فيه القضاء وعدمه. كونا بولغاندىكىن، بۇنىڭدا سوت مەھكىمىسى شۇنداق ھۆكۈم قىلىپ قويسۇن ياكى ئۆزئارا رازىلىق بىلەن قولىغا قايتۇرۇپ ئالغان بولسۇن، بەرىبىر ئوخشاش. يەنى بۇ ئەيىب ئەسلىدە شۇ بىرىنچى ئادەمنىڭ قولىدىكى چاغدا بولغان ئەيىبكەن دەپ كەسكىن ئۇنى تەكىتلەيدىگەنلىكى ئۈچۈن شۇنداق دەيمىز دېمەكچى. لا يحدث مثله. يېڭىدىن پەيدا، ئاشۇنداق بىر ئەيىب يېڭىدىن پەيدا بولغان بولمايدۇ ئادەتتە. مەسىلەن، قانداق؟ بۇ يېڭىدىن بولۇشى مۇمكىن. بەزى تاۋارلاردا، ئاشۇنىڭ مۇتەخەسسىسلىرى مۇنداق قارىسا، بۇ مانچە يىل بۇرۇن بولغان ئىشكەن، بۇ يېڭى بولغان ئىش ئەمەسكەن، دېيەلەيدۇ. مەسىلەن، بىزنىڭ قۇلنىڭ مەسىلەن، بىر يېرى كېسىلىپ كەتكەن، زەخىملەنگەن ئىشى بولسا، تارتۇققا قاراپلا، بۇ بىرەر ئىش بولۇپتىكەن بۇنىڭ، يېڭىدىن بولغان ئىش ئەمەسكەن. يېڭىدىن بولسا، ئۇنىڭ يېڭىلىقى مانا مۇنداق چىقىپ تۇرىدۇ. يېڭىدىن بولسا دېگەن گەپ مۇشتەرىنىڭ قولىدا پەيدا بولۇشى دېمەك. ھە، مەسىلەن، يېڭىدىن پەيدا بولغانلىق چىقىپ تۇرسا، بۇ يېڭى سېتىۋالغۇچىنىڭ قولىدا بولاتتىكەن دەيمىز. ئەمدى بۇ تالاش-تارتىش، شۇ غەلۋە نېمىدىن بولۇپتۇ؟ ياق، مەن ساڭا ساقلايدىكەن. ئۇ، ياق، مەن سەندىن ئالغان چاغدا مۇشۇنداق بارتتى دەيدۇ. مۇنداق قارىساق، بۇ 1 يىل بۇرۇن، 5 يىل بۇرۇن بولغان تارتۇق بولسا، بۇ يېڭى سېتىۋالغۇچىنىڭ قولىدا بولماپتۇ، بۇ ئەسلى باركەن دەپ بۇنىڭغا قارىتىدۇ. بۇ بىرىنچى ئىگىسىگە قايتۇرۇۋېتىدۇ. بۇنىڭدا سوت بىلەن بولسۇن، ئوخشاش. چۈنكى بۇ كونا بولغاندىكىن، ئېنىق دېمەكچى ئىكەن. قال ويسقط الرد بما يسقط به خيار الشرط. ئەمدى خىيارۇل ئەيبمۇ خىيار شەرت نېمە بىلەن بىكار بولىدىغان بولسا، شۇنىڭ بىلەن بىكار بولۇپ كېتىدۇ. وقد ذكرت فيه. خىيار شەرت مەسىلىسى توختالغان چاغدا بىز بۇنى بايان قىلىپ ئۆتكەن، بايان قىلىنغانتى شۇ نەرسىلەر. وذكر البعض هنا أيضا. بەزىسىنى بۇ يەردىمۇ تەكرار بايان قىلغان بولدۇق دەيدۇ. ئۇلار نېمە؟ مەسىلەن، الإسقاط صريحا، شۇنداقمۇ؟ الإسقاط دلالة، ياكى الإسقاط ضرورة بمضي المدة، موت من له الخيار. مەسىلەن، ئىككىلىسى ئۆلۈپ كەتسە، بىكار بولۇپ كەتتى دەيمىز. ئىككى ئوقۇتامدۇق؟ ھە؟ نەچچىگە توختايلى؟ مۇزاكىرە قىلىپ بولۇشى تاقا كەتمىسە. مۇشۇ بولسۇن. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. مۇزاكىرە قىلىشتىن بۇرۇن. ئەرەپاتجان. قال فصل في التلجئة. تەلجىئە دېگىنىمىز من الإلجاء وهو الإكراه. ئىستىلاھىي مەنىسى، يالغاندىن سودا قىلغاندەك كۆرۈنۈش، ئەمەلىيەتتە سودا يوق. قال وهي في اللغة ما ألجئ إليه الإنسان بغير اختياره. ئۆزىنىڭ ئىختىيارلىقى يوق، مەجبۇرلاپ قالغان ئىشنى تەلجىئە دەيمىز. ولما كان هذا العقد إنما يعقد عند الضرورة، بۇ مەجبۇرلاپ قالغان ئەھۋالدا مۇشۇنداق قىلىنىدىغان سودا بولغاچقا، سموه تلجئة. مەجبۇر قىلىپ قالغان سودا دېگەن تەرىقىدە تەلجىئە دەپ ئاتىدى. لما فيه من معنى الإكراه، زورلاش ۋە مەجبۇرلىنىش مەنىسى بولغاچقا، شۇ تەلجىئە دېگەن سۆزدە ۋە شۇ سودىدا شۇنداق دەپ ئاتىدى دەيدۇ. يەنى بۇ بەيئۇت تەلجىئەنىڭ سۈرىتى قانداق؟ ئىككى كىشى ئىچكى جەھەتتىن بۇ سودىنى قىلمايمىز، بۇ سودا يوق دەپ تۇتۇشۇپ، تاشقى كۆرۈنۈشتە سودا قىلغاندەك كۆرۈندى. ئەمەلىيەتتە سودا يوق. ۋە شەكىلدە قىلغان سودىمىز ھېساب ئەمەس. ئەمەلىيەتتە سودا يوق دەپ يالغاندىن بىر سودا توختامىنى قىلدى. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ بەزى، مەسىلەن، زالىم پادىشاھلار بەزىنىڭ مۈلكىنى مۇسادىرە قىلىمەن دېيىشى مۇمكىن. بوزەك ئېتىپ ئېلىۋالىمەن دېيىشى مۇمكىن. ئاندىن كېيىن باشقا بىرسىگە ساتتىم دەپ، سودا قىلىپ ساتقان شەكىلدە بىزنىڭدا ئىشەنچلىك بىر كىشى يا بىر تۇغقاننىڭ نامىدا ئىچىدە يۆتكىۋېتىمىز. ئىككى ئۆي بارنىڭ بىر ئۆي مۇسادىرە قىلىنىدۇ، پومېشچىك دېسە، غاچ بىر ئۆينى بىر جىيەنىمنىڭ ئىسمىدىلا يۆتكىۋەتسەم، بىردىن ئۆي بولدى، مۇسادىرە قىلىنمىدى. ياكى بىرسى بوزەك ئېتىپ ئېلىۋالىمەن، خەق سوختا قىلىمەن دەپ، لۈكچەكلەپ بۇنداق نېمە قىلغان بولسا، غاچچىدا ئۇنى گۇڭئەنجۈنىڭ، جۇجىڭنىڭ نامىدا ئۆتكۈزسەك قانداق قىلىدۇ؟ بۇنى چېقىلالمايدۇ قورقاق. شۇنداق گەپ بۇ. كىشىنىڭكى، مەسىلەن، سودا قىلمىغاندەك كۆرۈنۈپ، تاۋارغا قوشۇلۇۋېتىش مەقسىتى. يالغان سودا. يالغان سودا توختامىدا بۇنى قىلىمىز بۇ. ئەمەلىيەتتە سودا يوق. يەنى ما قىلغان سودا، ما توختام ھېساب ئەمەس. مانا باجدىن قېچىش ئۈچۈن ياكى مۇسادىرىدىن قېچىش ئۈچۈن دا قەغەزدە نوقۇپ قويدى دېمەكچى. ئىلياسجان دەيدۇ، مەسىلەن، ئۆي تۇرىدىغان ئىش ئەمەس، مەسىلەن، ما ئىككىمىز. يا، ئۇ باشقا، ئۇ نەجەش دەيمىز. ئۇ ماددىخىدا دەيمىز. يالغان خېرىدار. مۇشۇ بەي تەرجىھنىڭكى ئۈچ تۈرلۈك شەكلى بار دەيدۇ. ئەمەلىيەتتە تۆت تۈرلۈك شەكلى بار. بىرىنچىسى، أن تكون التلجئة في نفس المبيع. في نفس المبيع. ئاش تاۋارنىڭ ئۆزىدە ئاشۇنداق يالغاندىن بىر سودا قىلغاندەك كۆرۈنۈش. مثل أن يخاف على سلعته ظالما أو سلطانا. ئۆزىنىڭ تاۋىرى، مال-مۈلكىگە زالىمنىڭ يا پادىشاھنىڭ يا ئاشۇنداق لۈكچەكلىنىڭكى زىيانكەشلىكىدىن ئەنسىرەپ، قورقاپ، فيقول أنا أظهر البيع وليس ببيع حقيقة. مەن شەكلىي بىر سودا قىلاي، توختاملىشىپ قوياي، ساڭا ساتقان بولاي، ئەمەلىيەتتە بۇ سودا ھېساب ئەمەس. وإنما هو تلجئة. بۇ پەقەتلا ئانىڭدىن مېلىمنى قوغداپ قېلىش ئۈچۈن شەكلىي بىر سودا دەپ، ويشهد على ذلك. ۋە بۇنىڭغا بىر گۇۋاھ تۇتۇپ قويىدۇ. يەنى يەڭ ئىچىدە بۇنداق دېيىشتى بۇنى. يەڭ ئىچىدە دېيىشىپ، ما سودا ھېساب ئەمەس، ئوچۇق ئاشكارا قىلغان سودا ھېساب ئەمەس دەپ ئۇنىڭ گۇۋاھ تۇتۇپ قويىدۇ. ھەققىنى قوغداش ئۈچۈن. مەخپىي گۇۋاھ تۇتۇپ، يەڭ ئىچىدە شۇنى دېيىشىدۇ. ثم يبيعها في الظاهر من غير شرط. ئاندىن ئاشۇ سودىنى ھېچقانداق قەيتسىز، شەرتسىز، نورمال سودىدەك تاشقى كۆرۈنۈشتە شۇنداق قىلىدۇ. ئەدلىيەگە بېرىپ، ئاشۇنداق سودىنىڭ بىر توختامى، ھۆججەتنامىسىنى چىقىرىدۇ. حكى المعلى عن أبي يوسف رحمه الله، رحمهما الله، عن أبي حنيفة رحمه الله أن العقد جائز. ئەل مۇئەللا ئىبن مەنسۇر ئىمام ئەبۇ يۈسۈف ئارقىلىق ئەبۇ ھەنىفە رەھمەتۇللا ئەلەيھىدىن قىلغان رىۋايەتتە مۇشۇ توختام كۈچكە ئىگە. ئاشۇ ئاشكارا قىلغان توختام كۈچكە ئىگە دېمەكچى، ھە؟ ھەي، سودا، سودا بولۇپ كېتىدۇ. مەخپىي دېيىشكەن نېمە ھېساب ئەمەس. ئوچۇق ئاشكارا قىلغان ھېساب دەپ رىۋايەت قىلدى دەيدۇ. ئەل مۇئەللا ئىبن مەنسۇر ئەبۇ يەئلا رازى. راي شەھىرىدىن بولۇپ، باغدادتا مۇقىم تۇرۇپ، ئىمام ئەبۇ يۈسۈف، مۇھەممەد، ئىمام مالىك، لەيس ئىبن سەئدتىن ھەدىس رىۋايەت قىلىپ ۋە فىقھى ئۆگىنىپ، ھەدىستىمۇ كىتاب يازغان ئۆلىمالىدىن، قازىلىققا تەلەپ قىلىنغان چاغدا رەت قىلغان. كىتابلىرىنىڭ ئىچىدە، مەسىلەن، فىقھىي كىتابلىرىدىن نەۋادىر دېگەن كىتاب بار. مۇشۇ مەزھەپنىڭ ئۈچ ئىمامىدىن قىلغان رىۋايەتلەر بار بۇ كىتابتا. يەنى ئەمالى دېگەن كىتابىمۇ بار، 211-يىلى ۋاپات بولغان. بۇ رىۋايەتى نەۋادىر دەيمىز. مۇئەللانىڭ رىۋايىتى، رىۋايەتى نەۋادىر. وروى محمد في الإملاء. ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ ئىملا دېگەن كىتابىدا، ئىمام مۇھەممەدنىڭ ئەمالى دېگەن كىتابى ياكى ئىملا دېگەن كىتابى بىر توم بېسىلغان. قالغىنى تېخى بېسىلمىدى. أنه باطل ولم يحك خلافا. بۇنىڭدا ئىماملىرىمىزدا ھېچقانداق ئىختىلاپ يوق. بۇ، يەنى تاشقى كۆرۈنۈشتىكى سودا باتىل، كۈچكە ئىگە ئەمەس. ئاشۇ مەخپىيلىشكىنى شۇ ھېساب دەپ نېمە قىلدى. وهو قول أبي يوسف ومحمد. مۇشۇ ئەبۇ يۈسۈف ۋە مۇھەممەدتىن زاھىر رىۋايەتتە كەلگەن قاراش شۇ. ھەنىپىي مەزھەپتە بۇ زاھىر رىۋايە ھېساب، بۇ ھەمبەلىي مەزھەپنىڭمۇ قارىشى. وهو، يەنى كونه باطلا قول أبي يوسف دېمەكچى. قول أبي يوسف ومحمد. وجه الأول، يەنى القول الأول أنه جائز. بۇنىڭ دەلىلى أنهما عقدا عقدا صحيحا. بۇ ئىككىيلەن تاشقى كۆرۈنۈشتە شۇ ئوچۇق ئاشكارا ئەدلىيەدە توغرا بىر توختام قىلىشتى. وما شرطاه لم يذكراه فيه. ئىچكى جەھەتتە يەنى ئىچىدە مۇشۇ قىلغان توختىمىمىز ھېساب ئەمەس دېگەن گەپنى توختامدا دېمىدى. توختام قىلىپ بولاپ، مۇشۇ توختام ھېساب ئەمەس دېگەن گەپنى قىلمىدى. فلا يؤثر فيه. ئۇنداقكەن، توختامنىڭكى توغرا بولۇشىغا تەسىر كۆرسىتەلمەيدۇ. كما إذا اتفقا أن يشرطا شرطا فاسدا ثم تبايعا من غير شرط. خۇددى مەسىلەن، يەڭ ئىچىدە سودىغا بىر بۇزۇق شەرتتىن بىزنى قېتىشقا پۈتۈشتى. لېكىن ھەقىقىي سودا قىلغان چاغدىچۇ، ئۇ شەرتنى تىلغا ئالمىغان بولسا، بۇ سودا توغرا بولاۋېرەتتى دەيدۇ. بۇنىڭغا ما ساھىبانمۇ ھەممىسى ماقۇل كېلىدىغان مەسىلە ماۋۇ. شۇنىڭغا قىياس قىلىۋاتىدۇ. قياس المختلف فيه على المتفق عليه. مەسىلەن، ئىككىيلەن سودىسى مانا شەرت فاسىدتىن قىلىپ مۇنداق بىر سودا قىلمايلىما دەپ پۈتۈشتى. كېيىن ئاندىن ئەدلىيەگە بارغان چاغدا ئۇ شەرتنى تىلغا ئالماي، ئادەتتە نورمال ساغلام سودا قىلسا، بۇ سودا ساغلام بولاۋېرىدۇ. ياق، بۇرۇن بۇلار مۇنداق بىر شەرت پۈتۈشكەندە دېمەيمىز دەيدۇ. لېكىن ئىككىسىنىڭ ئىككى سودا بارغۇ، ئىككى شەرت بارغۇ. دەسلەپتە يېڭىچىلىق قىلغان ئۇنى گۇۋاھلىتىپ، يېڭىچىلىق ئۇنى گۇۋاھلىتىپ قىلغان، بۇ بىر شەرت بار، مانا ئىككى شەرت بار. ياق، ئىككىنچى بار، ئوچۇق ئاشكارا قىلغان چاغدا ئۇ شەرت ھېچنېمە يوق. ئادەتتە ئالدىم ساتتىم دەپ، شۇ. خۇددى مەسىلەن، ھۆكۈمەتنىڭ ئالدىغا بارغان چاغدا ئىككىيلەن بىلىشىدۇ. مانچە پۇلغا ساتتىم، ئۇ كىشى مانچە پۇلغا ئالدىم دەپ ئىمزانى قىلدى. لېكىن بۇ يەردە بۇ ھېساب ئەمەس جۇما دېگەن گەپنى قىلمىدى، بۇنى بۇرۇن دېيىشىپ قويغان. ووجه الثانية، يەنى وجه الرواية الثانية، أنه باطل، شۇنداقمۇ؟ أنهما اتفقا على أنهما لم يقصدا العقد. بۇلار ئىككىيلەن ئىتتىپاقلاشتى. يەنى ئوچۇق ئاشكارا قىلىدىغان توختام كۈچكە ئىگە ئەمەس دەپ شۇنىڭغا پۈتۈشتى بۇلار. فصارا كالهازلين. ئۇنداق بۇلار چاقچاقلىشىپ سودا قىلىپ قالغان بىلەن ئوخشاش. فلا ينعقد. ئۇنداق بۇ چاقچاق قىلىپ سودا قىلغاندەك بىر ئىش قىلسا، بۇ سودا ھېساب بولمايدۇ. لېكىن نىكاھ تالاقنى چاقچاق قىلىپ نېمە قىلىپ قالسا ھېساب بولۇشى مۇئەييەن. لېكىن بۇ ھەدىس زەئىپ. زەئىپ بولسىمۇ، ئۆلىمالار شۇنى تلقوه بالقبول. مۇشۇمۇ بىر خىل سەھىھلىكنىڭ ئالامىتى. يەنى بۇ يەردە فلا ينعقد نېمە ئۈچۈن؟ لعدم الرضا. بۇ يەردە رازىلىق يوق ئۇنىڭغا. إلا أن تكون تجارة عن تراض منكم دېگەن. بۇ يەردە رازىلىق يوق. الثانية، ئەمدى مانا سانىيەگە ئۆتۈشتىن ئىلگىرى بۇ يەردە ئىككىنچى يەنە بىر قىسىم بار، مانا كىتابتا بايان قىلمىغان. بۇ التلجئة في الإقرار. ھە، بىرىنچىسى في نفس المبيع دېگەن، شۇنداقمۇ؟ ماۋۇ في الإقرار. مەسىلەن، بىرسى سەندىن سوراپ قالسا، ئىككىلەيلەندىن سوراپ قالسا، مۇندا دەپ جاۋاب بېرىلى دەپ پۈتۈشتى. بىرسى مەسىلەن، ماۋۇ سېنىڭمۇ دېسە، مېنىڭ. ما مال سېنىڭمۇ دېسە، مېنىڭ دەپ قويۇشقىلا پۈتۈشتى. ھە؟ ئاينىدا ئىقرار قىلىشتى مەسىلەن. مېنىڭمۇ دېسە، مېنىڭ. سەن سېتىۋالغانمىتىڭ مانى دېسە، مەن سېتىۋالغان دەپ جاۋاب بەردىما؟ لېكىن بۇنى يېڭى ئىچىدە، ئاشۇنى يالغاندا شۇنداق دەپ قويىمىز دەپ پۈتۈشتىما؟ بۇنداق بولغاندىكىن بۇ سودا نېمە؟ باتىل. كېيىن، بۇ يەردە سودا دېگەن نەرسە يوق دەيدۇ. كېيىن ئەمدى، جىقىدا مۇنداق ئىقرار قىلىپ بولاپ، كېيىن ئاندىن، ئاي، باجگى سوغان چاغدا، ئالدىم، مەن پالاننى سېتىۋالغانتىم دېگەنتىم. بۇ سودىنى ھېساب بولۇپ كەتسۇن دېسە، ھېساب بولمايدۇ. يېڭىدىن ئايرىم پۈتۈش لازىم دېمەكچى. چۈنكى بۇ بىر نەرسىنى خەۋەر بېرىۋاتقان ئەھۋالدا، شۇ چاغدا خەۋەر بەرگەن چاغدا بۇ سودا يوقتى دەيدۇ. سودا يوقتى. كېيىن ئاندىن ئىقرار قىلىپ بولغاندىن كېيىن، بۇ سودىنىڭ يوقلۇقىنى بۇ ئۆزئارا دېيىشكەن. شۇنداق بولغاندىكىن بۇ بەيئ تۈگىدى، باتىل بولدى دەيدۇ. يەنى بۇ يەردە ما كىتابتا بەلكى بۇنى مۇھىم ئەمەس دەپ دېمىگەن بولۇشى مۇمكىن. التلجئة في الإقرار دېگەن بىر تۈر بار. بۇ ئىككىنچى تۈر. ما كىتابتا ئىككىنچىسى دېسە، أن تكون في البدل. ئەمدى بۇ ئىككىنچى تۈرى ماۋۇ. بىز باياتتىن كىتابتىكى بىرىنچىسى ۋە بىز تىلغا ئالغان التلجئة في الإقرار دېگەن ئىككىنچىسى، ئىككىسى نېمىدىكى تەلجىئە؟ التلجئة في نفس المبيع نىڭ تۈرلىرى، ئىككى تۈرى. ئۇندىن كېيىن يەنە ئىككى تۈرى بار، بۇ التلجئة في الثمن. ئەمدى التلجئة في الثمن نىڭ بىرىنچىسى أن تكون في البدل، يەنى البدل، يەنى في الثمن دېمەكچى. بأن يتفقا على 1000 في السر، مەخپىي 1000 كويغا دېيىشىپتۇ. ويتبايعان في الظاهر ب2000، تاشقى كۆرۈنۈشتە 2000 كوي دېيىشىپتۇ. مەسىلەن، ئۆي سودىسىدا ھازىر شۇنداق سودا بار. ئەرزانراق يازىدۇ. توختامغا. توختامغا. نېمە ئۈچۈن دېسە، ئۇ بېجى ئېغىر بولۇپ كېتىدۇ. مەسىلەن، 1 مىليونلۇق ئۆينى 200 مىڭ كوي دەپ يېزىپ قويدى. 200 مىڭ كويغا، 2 مىڭ كوي باج كېلىشى مۇمكىن. ئەگەر 1 مىليون دەپ يازسا، 100 مىڭ كوي باج كېلەتتى. ھازىرقى ئۆي سودىسىنىڭ ھەممىسى شۇنداق. ئىسلام ئەللىرى ئۇنداق قىلمايدىغانمۇ؟ ھە؟ ئىسلام ئەللىرى ئۇنداق قىلمايدىغانمۇ؟ ئاشۇنداق باج ئېلىپ، ئۇنداق زۇلۇم قىلمايدىغان دۆلەت بولۇپ قالسا، ئۇ چاغدا ئۇنداق يوشۇرسا بولمايدۇ. ئەمدى ھازىر بۇ باجنى زۇلۇممۇ، نېمىمۇ، باشقا گەپ. روى المعلى عن أبي يوسف عن أبي حنيفة رحمهم الله أن الثمن ثمن العلانية. مۇشۇ ئەھۋالدا ئاشۇ توختامدا يازغىنى شۇ ھېساب دېدى. ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللا ئەلەيھىدىن كەلگەن بىر رىۋايەتتە. ئىمام شاپىئىنىڭ مەزھىپى مۇشۇ. چۈنكى شاپىئىي مەزھەپتە كۆپىنچە زاھىرىي. شاپىئىي مەزھەپ زاھىرىي مەزھەپنىڭكى بىر تۇغقىنى. داۋۇد زاھىرىي شۇ ئىمام شاپىئىدىن تەسىرلەنگەن. وروى محمد في الإملاء أن الثمن ثمن السر من غير خلاف. ئىمام مۇھەممەد ئىملادا ئىماملىرىمىزدا ھېچقانداق ئىختىلاپ يوق. بۇ شۇ مەخپىي دېيىشكىنى شۇ، ھەقىقىي باھا شۇ، دېدى. بۇ ئىمام مالىكنىڭمۇ قارىشى شۇ. وهو قولهما. وهو قولهما، يەنى وهو قول الصاحبين، وهو المعتمد عند الحنفية. مۇشۇ ھەنەفىي مەزھەپتە مۇشۇ ساھىبەننىڭ قارىشى زاھىر رىۋايە، ئىلگىرىكى مەسىلىدىمۇ، بىرىنچى قىسىمدىمۇ زاھىر رىۋايە شۇ. ئاشۇ ھېساب. لأنهما اتفقا أنهما لم يقصدا الألف الزائدة فكأنهما هزلا بها. چۈنكى ئۇلار باشتىن ئىتتىپاقلاشقان. كېيىنكى 2000نى بىز مەقسەت قىلمايمىز. ئۇنى مۇنداقلا دەپ قويىمىز، لېكىن ئەمەلىيەتتە سودا 1000 دەپ شۇنىڭغا رازىلاشقان دەيدۇ. ۋەجھۇل ئەۋۋەل، سەمەنۇل ئالانىيە، شۇ ھېساب دېگەن رىۋايەتنىڭكى، شۇ قەۋلنىڭكى ئاساسى، ئەننەل مەزكۇرە فىل ئەقدى ھۇۋەللەزى يەسىھھۇل ئەقدۇ بىھى. ئاي، توختام نېمە يېزىلغان بولسا، شۇ توغرا. ۋەما زەكەراھۇ سىررەن لەم يەزكۇراھۇ ھالەتەل ئەقدى فەسەقەتە ھۇكمۇ. ئۇندىن ئىلگىرى مەخپىي دېيىشكىنى، ئۇ توختامدا دېيىلمىگەنلىكتىن، ئۇنىڭ ھۆكمى بىكار بولۇپ كەتتى. يەنى ھېساب ئەمەس دېمەكچى. ئەس-سالىسە، ئۈچىنچى تۈرى ياكى تەرتىپ بىلەن دېسەك، بۇ تۆتىنچى تۈر ياكى ئەت-تەلجىئە فىس-سەمەننىڭكى ئىككىنچى تۈرى. ئىتتەفەقا ئەننە سەمەنە 1000 دىرھەم. باھا 1000 تەڭگە دەپ پۈتۈشتى. ۋە تەبايەئا ئەلا 100 دىنار. تاشقى كۆرۈنۈشتە 100 تىللا دەپ پۈتۈشتى. ئەمدى بۇ ئەل-ئىختىلاف فى جىنسى سەمەن بولىدۇ. ئىلگىرىكىسى ئەل-ئىختىلاف فى مىقدارى سەمەنتى. قال محمد القياس أن يبطل العقد. مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ قىياس بويىچە ئىلگىرىكىدەك ھۆكۈم چىقارساق، شۇ قائىدە بويىچە ھۆكۈم چىقارساق، مۇشۇ ئەقدى باتىل بولۇشى لازىم. القياس أن يبطل العقد. ياق، ئىلگىرىكىدەك ئەمەس. مۇشۇ بەيئى قائىدىسى بويىچە شۇنى قىياس قىلىپ ھۆكۈم چىقارساق، مۇشۇ توختام باتىل بولۇشى كېرەك. چۈنكى بۇ يەردە ھازىر زىت كەپ قالدى، ماسلاشمىدى بۇ. والاستحسان أن يصح ب100 دينار. ئىستىھسان قىلساق، قىياسنى تاشلاپ، ئىنسانىي ئىرادىنى ۋە ئىنساننىڭ لەۋزىنى بىكار قىلىۋەتمەيلى دەپ، ئىنسان قەدىر-قىممىتىنى ئالدىن ئورۇنغا قويۇپ، بۇ ئىسلامدىكى چوڭ پىرىنسىپلارنىڭ بىرسى. الإرادة الإنسانية، حرية الإنسانية دېگەن چوڭ بىر مەبدە بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن ئىستىھسان قىلساق، قىياسنى تاشلاپلا، چوڭ ئەسلىگە ئېسىلساق، 100 تىللا بىلەن بۇ سودىنى توغرا كۈچكە ئىگە دېيىشىمىز لازىم بولىدۇ. يەنى قىياس جەھەتتىن نېمە ئۈچۈن باتىل بولىدۇ دېسە، أن الثمن الباطن لم يذكراه في العقد. بۇ مەخپىي دېيىشكەن باھانى، 1000 تەڭگە دېگەن باھانى، سودىنى قىلغان چاغدا تىلغا ئېلىشمىدى بۇلار. ئۇنى گېپىنى قىلماي، 100 تىللا دېدى. والمذكور لم يقصداه. ئەمدى تىلغا ئالغان 100 تىللانى بۇلار مەقسەت قىلمىدى. فسقط. ئۇنداق ئۇمۇ بىكار بولۇپ كەتتى. فبقي بلا ثمن فلا يصح. نەتىجىدە بۇ سودا باھا دېيىشمىگەن، باھاغا پۈتۈشمەي قىلغان سودىدەك بولاپ، بۇ توغرا بولمىغان بولدى. وجه الاستحسان، وجه الاستحسان نېمىدىن ئىبارەت؟ أن المقصود البيع الجائز لا الباطل. مۇشۇ ئەھۋالدا ئىلگىرىكىدىن سەل پەرقلىق تەرىپى بار. مۇشۇ ئەھۋالدا كۈچكە ئىگە بىر سودىنى مەقسەت قىلدى بۇلار. سودىنىڭ تېگى مەقسەت قىلىنغان. لېكىن باھادا باشقىچىراق بولدى. بۇرۇنقى سودىلىچۇ، تېگىدە سودىنى ھېساب قىلمايتتۇق دەپ پۈتۈشكەن. يەنى بىر توغرا بىر بەيئىنى مەقسەت قىلدى. لېكىن بەي بولمىسۇن دېگەن گەپ يوق بۇ يەردە. بەي بار. ئۇنداقكەن بۇنىڭ سۆزىنى توغرا تەرىپىگە كۆتۈرۈپ ئاپىرىمىز. ولا جائز إلا بثمن العلانية. ئەمدى بۇ يەردە توغرىغا ئاپارساق، ئىككى باھانىڭ قايسىنى كۈچكە ئىگە قىلىپتۇ دېسە، شۇ ئوچۇق ئاشكارا دېگەن باھا شۇ ھېساب بولدى. كأنهما أضربا عن السر. خۇددى بۇ ئىككىيلەن مەخپىي دېيىشكەننى ئەمەلدىن قالدۇرۇپ، وذكرا الظاهر. كېيىن ئوچۇق ئاشكارا بىر باھاغا پۈتۈشكەندەك. وليس هذا كالمسألة الأولى. ئىلگىرىكى مەسىلىلەردە ثمن السر دەپ تۇرۇۋالغانتىڭىزغۇ دېسە، بۇ ئۇنىڭدىن پەرقلىق دەيمىز. المسألة الأولى دېگىنى الألف والألفين. مەخپىي 1000غا پۈتۈشتى، تاشقى كۆرۈنۈش 2000غا پۈتۈشتى. بۇ ئۇنىڭغا ئوخشىمايدۇ. لأن، چۈنكى بىرىنچىسىدە، المشروط سرا، المشروط سرا دېگەن ئاشۇ ألف، 1000. بۇ مذكور في العقد. ئاشۇ 1000 كېيىنكى ئوچۇق ئاشكارا توختامدا بارمۇ يوقمۇ دېسە بار. ئۇنىڭ قېتىق، يەنى مثله بار. 1000دىن يەنە بىرسىمۇ بار تېخى. وزيادة دېگەن الألف الثاني دېمەكچى. وتعلق العقد به. يەنى بالمشروط سرا دەيمىز. توختام، ئاشۇ مەخپىي دېيىشكەن 1000 بىلەن ھېساب بولغانتى، سودا بولغانتى. ويثبت لهما الخيار في بيع التلجئة. يەنى مۇشۇنداق مەجبۇرىي شەكلىي سودا قىلغان ئەھۋالدا ئىككىيلەننىڭ ئىختىيارلىقى بار دەيدۇ. لأنهما لم يقصدا زوال الملك. چۈنكى بۇ ئىككىيلەن مۈلكنىڭ قولدىن چىقىشىنى مەقسەت قىلمىغان. يەنى بۇ يەردە بەيئنى مەقسەت قىلمىغان دەيدۇ. فصار كشرط الخيار لهما فيتوقف على إجازتهما. ئۇنداق ئىكەن، مۇشۇ بەيئە تەلجىئە، مۇشۇنداق مەخپىي بىر سودا قىلدى، يا مەخپىي بىر نەرسىنى پۈتۈش بىلەن قىلغان بولسا، كېيىن بۇنى، بۇ ھەممىسى تېگىدىن ئەمەلدىن قالسۇن دەپ بىكار قىلىۋېتەلەيدۇ بۇنى. يەنى مۇشۇ مەخپىي پۈتۈشنىمۇ بىكار قىلىۋېتەلەيدۇ. ۋە كېيىنكى ئەھۋالدا تۆتىنچى تۈردىمۇ بۇلار يېنىۋالالايدۇ دەيدۇ. مۇشۇ ئىستىھسان قىلغان تۈردىمۇ يېنىۋالالايدۇ دېمەكچى. ئىككىلى تەرەپنىڭ خىيارى بار دېمەكچى. ولو ادعى أحدهما التلجئة. ئىككىيلەننىڭ بىرى بۇنى پادىشاھدىن يا باجگىدىن قورقۇپ مەخپىي قىلىشقان سودا ئىدى. ھەقىقىي مەن ئۇنى ساتمىغانتىم. ھەقىقىي سودا بولمىغان دەپ تۇرۇۋالسا. بۇ ئەمدى ئىككى تەرەپ ئىختىلاپلىشىپ قالغان ئەھۋالدىكى باش ئاغرىقى مانا. ئىختىلاپلىشىپ قالدى. بىرسى بۇ سودا بەيئە تەلجىئە دېدى. بىرسى ياق، بۇ ھەقىقىي سودا بولغان، مېنىڭ بۇ، دەپلا تۇردى. ئەمدى ئەمەلىيەتتە شۇنداق ئەمدى، ئاشۇنداق مەجبۇرىيلىق قىلىپ، بىرسىنىڭ نامىدا بىر ئۆينى ئاشۇنداق يازدۇرۇپ قويغان بولسا، كېيىن مېنىڭ ئۆيۈم بۇ، دەپلا تۇرۇۋالىدىغان ئىشلار بار. پۇلنى ساڭا تولۇق بەرگەن، مانا بۇ ھۆججەت، بولمىسا سوتقا بارىمىز دەپلا تۇر. بىرسى شۇنداق مەخپىي ساتقان سودا، شەكلىي سودا، ئەمەلىيەتتە بىز بۇنداق سودا ھېساب قىلماسلىققا پۈتۈشكەن دەپ تۇرۇۋالسا، لم يقبل قوله إلا ببينة. ئىسپات بولسا قوبۇل قىلىمىز. ئىسپات ئەكېلەلسە، شۇنداق، شۇ چاغدا، ويشهدا على ذلك دېدۇققۇ. مەخپىي سۆزلەشكەن چاغدا ئىككى-ئۈچەيلەننى گۇۋاھ قىلىپ قويغان بولسا، ئىككىيلەننى، ئىككىيلەن كېلىپ، بۇ مەخپىي مۇنداق دېيىشكەن، ما سودا، يالغان سودا دەپ پۈتۈشكەن، دەپ گۇۋاھلىق بەرسە، قوبۇل قىلىپ، بۇ بەيئە تەلجىئە دېيىۋېتىمىز بۇنى. ئەگەر بەينە بولمىسىمۇ، بولمىسىچۇ؟ ئۇنىڭ سۆزىنى قوبۇل قىلمايمىز، مۇددەئىينىڭ سۆزىنى قوبۇل قىلمايمىز. لأنه يدعي انفساخ العقد. چۈنكى ئۇ ئەشە بىر توختام باردەك، شۇنداقمۇ؟ مەخپىي پۈتۈشكەن بولسۇن، بىر سودا، يالغان سودىدەك بىر نەرسە بار. بۇ نېمىنى دەۋا قىلىدۇ؟ مۇشۇ يەردە قىلىشقان ئاشۇنداق راست سودىسى، يالغان سودىسى ھەممىسى بىكار دېمەكچى. بعد انعقاده. مۇشۇ بىر سودا بولغان، لېكىن بۇ بىكار دېگەندەك بىر دەۋا قىلدى. ئەمدى بۇ سودا راست بولغانمۇ، يالغان بولغانمۇ تېخى بىز بىلمەيمىز. راست بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى راست بولغان دەپ زاھىر بىلەن، ئەمدى سودىنىڭ تەبىئىتى بىلەن چۈشەنسەك، بۇ سودا بولغاندەك. ئەمدى بۇ، ياق، بۇ سودا بولمىغان دەپ بىر نەرسىنى دەۋا قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ يەردە بىرسى بەيئى تەرجىھ دەپ دەۋا قىلسا، قارشى تەرەپ ئىنكار قىلىپ، ياق، بىز راست سودا قىلغان دەپ تۇرۇۋالسا، راست سودا قىلغان كىشىنىڭكى سۆزى ھېساب، قەۋلۇل مۇنكىر ھېساب. ئەگەر قارشى تەرەپ مۇددەئىي بەييىنە ئەكېلەلسە، ئۇنىڭ ھېساب قىلىدۇ. بەييىنە ئەكېلەلمىسە، ھەقىقىي سودا بولغان دېگەن كىشىنىڭ ھېساب قىلىپ كېتىدۇ. ويستحلف الآخر، مانا. ھەقىقىي سودا قىلغان دەپ تۇرۇۋالغان كىشى قەسەمگە بۇيرۇلىدۇ. لأنه منكر. چۈنكى ئۇ ئىنكار قىلىپ تۇرۇۋالغان كىشى. واليمين على من أنكر دېگەن ھەدىس بولغاچقا. ئەگەر ئىككىلەيلەن بەييىنە ئەكېلەلسە شۇ، بەيئى تەرجىھ دېگەن كىشى بەيئى تەرجىھگە مەخپىي پۈتۈشكەنلىكى ئىككىيلەن ئەكەلدى. بەيئىل ھەقىقىي دەيدىغانغا ئۇمۇ ئىككىيلەن ئەكەلدى. يالغان ئەكەلسۇن، نېمە ئەكەلسۇن، گۇۋاھچى، ئىككىلىرىنىڭ گۇۋاھچىسى چىقىپ قالدى. قانداق قىلغان گەپ؟ تەرجىھ دېگەننىڭ شۇ ئالدىن ئورۇن تۇرىدۇ. تەرجىھ دېگەننىڭ ئالدىن ئورۇن تۇرىدىكەن. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. ئىنشائاللا. ئەمدى ئىمتىھاننى قاچتىڭلار؟ ھېيتتىن كېيىن كۆرۈشەيلى ئىنشائاللا. ھايات بولساق.